اقول لك بويا، صار هواي ما مسوي كلاوات على العالم. اقول لك بويا، شو تقول لو نسوي كلاوات على المستشار؟ والله التبني سبع طالع علي. زين بويا، واللي يسوي كلاوات على الملك؟ شفت ابويا، تعرف كلها اللي تروح الملك يشتلنا. بويا غير يسمون احنا مدينة الكلاوات وعايشين على الكلاوات، الملك ما نقدر له، خليها وراه. اشوف راح تطير هالرقبه هاي من ورا هالكلاوات. السلام عليك يا جلاله الملك. تفضل، ماذا تريد؟ يا مولاي، نحن نحوك السجاد ولدينا اجمل السجاد في البلد. وماذا يريد الملك من سجادك القذر؟ نعم، وماذا أفعل بسجادك وأنا يأتيني أجمل السجاد في كل البلاد؟ يا مولاي، السجاد اللي عندنا يختلف، هذا السجاد ما يشوفه بس ابن الحلال، ابن الحرام ما يشوفه، ومن الماس. لا يراه إلا ابن الحلال ومن ألماس؟ نعم يا مولاي. ائتوني به. حاضر يا مولاي. يا ثقيلة ثقيلة. اقول لك وين السجاد؟ ولك اسكت اسكت. أين السجاد؟ هذا يا مولاي، يلا يا اخوي خلنا ننزله خلنا ننزله.